الو دي کیا حال ہے لاری کہہ رہے ہیں مس کال مار مار کیا کو تیرے پیو دا میں دے پیو دا ہن پھوت بنا کھڑ دے او اتنا مس کال کہنی ہے ہاں تے اور وچ کہنی کہہ رہے ہیں دی مارن او یار دے مس کال کہنی ہے چلو کہے نہ ایو سی تے کو پتہ ہو سی چلو میسج آیا ہوں او میسج بھیجی سی کہاں بھیجی کون جی کون پڑھا ہے کہاں بھیجی چور آیا ودا چاچی نظیر آیا حیدر آیا چور نہیں ودا ہو کو آئے کہ میں کہ میں کو دے چمس کل آیا وجن سہیلا من ہاں کلو گیتے میں نمبر میں کہ من ہائیں گال کریں یوں ہائیں دے نمبر ہیں میرے کلو پل میں آپ یوں کیتے میں ٹھا میں کہ مس گال کر رہے لگے نہیں پیدا نہیں کر آدھے بیلا سکین میں پوانا والا تیری گال کر رہے سا تو میں کہ گھار وان تو میں کو دیتی وانیو کرے سی تا کرے سی نہ تا تیرا موبائل واپس آئے مس کال لگائیں تے کوئی میسج کر دیتے پڑھے کر دیتے انگریزی میسج تھی ہے رہاں گیا جی جی ہی میں کر دیتے سی بیلا سکین ہے اب مس کال لگا نہیں آئی کبر گوڑا پوسا دیا آتا ہے ویدہ پھر مس کال وی نہیں پئی تیری ہوں جا دوتر رکھا ایدی گال ای میں فجر ماسی حسینہ دی نسے وی نا بھر میں چاوکی مکا آگی نا وال جل سمایا کہ کوئی نا فجر کو جلونے لازمی ان جلونے بھاویں کہ اوکیا ماری گئی سو او آدھی کوئی نا چاوکی دینی کھانیا دیمہار لینی میں کہتے کو دیمہار جانے مائیں جانا میں کو دیمہار گھن دے سا تو میں کہ مائیں تھے کتے کو مائیں دیمہار دے سا تو میں کہ جول پہ میرے نال او آدھی کوئی نا میں کہ کوئی نا جلونا پوسی تے کو ہن کیا پتہ کچ پاک تھی نہیں کھڑی ہن جیڑی نیک وال جیڑی گال میں کو دسو آسا کہنا او جی نے مائیں تا آسا مائیں تا تیاری کچھی کھڑیا تے بھائی بھائی درو کی تم گھاسا بنا جوڑ رکھے ہیں ہر گال کام سم سم رکھے ہیں اور پرلا ٹور سی بدھا دبائے ٹور سا مائیں کی میں آسا ہوں نامے مائیں آسا گدیا یار ہم دیکھو جسی دیگا لاس کرا کہ آسو جو کہنا تھا میں ایک گال پوچھی ایدے جیری گال سویرے آسا نا اوہ چھیر وقتی چاہمان آمی سویرے نا میرے جیری گال ہوں لکھا گیا تو گولیاں کھا گیا جی میں گولیاں کھا گیا گال ای میں تو یاری چھوڑا کام بدا رکھ دے میں یاری تو چھوڑے دا بدے میں کلی او جاری تو چھوڑا کام رکھی بدے جی میں دوست بنیا گولیاں کھا جان موئی موئی بچیا بیمار تھی گیا چار پانچ پھیرے سٹیا میرے دل چوہا گال آ گیا چار پانچ پھیرے میں کوئی اون کیتے میں دل چمان کیتا اون کو میں کہنا دسیا ہائیں بال کہ ملا دیں بات تظیم عورت بنی ودی فلان بنی ودی گیر بنی مائیں بے حیا ہاں میں کو زندگی کوڑی میں کو جان کوڑی میں دا سیر ناگلے پھیے سے میں اچھا تو تقریر بند کر اگلے کام دے سا اچھا تقریر یہ جرہ تو تقریر آدھے میں کو تم تائش لاغ دیں میں نے جگر موقع دیں دے پتا لگ دیں اچھا ہوں دفعہ کیا سر کھنی اچھا میں تیرا سیر نہیں کھان دی میں بھول پئی ہوں میں تیرے کو معافی دینی ہوں میں تیرے پیرے پونی ہوں میں نے جیرہ کو جی میرے کو غلطیاں تھی گن میں کو معافی دے چاہ میں کائنا سا ٹھیک ہے اوتے جا بہو تیجا بہو مشیق ہن پیا اوتے جا داریا کرے تے کو چومنین تیجے تیرے خرچے نہیں کرویں میں ان کے تیرا خرچہ کرویں تو غریب بندہ ہے میں امیر ہاں میں تیرا خرچہ کرویں میں نہیں کروا سکتا بس تو معافی دے ہاں اگے کائیں نہیں تاگے تھوڑا دیتے اگے تھوڑا یو کیتے یہ دے دے کے دیتا تا اگ دیتے تے یا اسیس کروائی کوئی یہ جیاں تا یہ جیاں تا ہائی سے یہ اسیس پا دیتی سی اگ توڑ گیا نہیں ہم توڑ گئے کتے ہاں ہاں توڑ گئے سا میں بیمار بلا بندہ میں کہہ رہا لور میں تیری پیچھے اگلے میں کو اجن تو بیمار تھے کہ تو یہ کائیں نہ میں تو اوئے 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 چھوڑو اگلے میں کو اجن اگلے میں سارے سنیاں ہیں اچھا ہاں سنیاں تے جے میں سنیاں میں تے جا کل گھر میں تیرے گھر گئی ہم کل تے سارے تے شیشہ کر رہی ہم میں تو فرماما تو کو نشانیاں لے ماں تو اور ایک سائنکل مرد سکھتا ودا ہے تے ہاں او ایک تیرا بھرا ودا ہے تھی ہمائے ایک ککڑ بگا پیلا ککڑ ودا ہے ککڑی نا اچھا ایک اور سا تکری پارا بیٹھے جی نمی جائے کن جا ہون پیا بنجے دے ٹی بی ماری پئی ٹی بی کنی ماری جی اور تھلا بھرا پیا دیچ دے کتوں اور پرل پاسو شبے جرا شب بھی دردانی بیٹا ہوں دے نال پڑھا اچھا سوت رہا ہوں او آ جانا بھائی اگا پرنی نہ ودے اوتھا حویلی لے پرنی دے ایتھا دینن اوتھنی گھندا سونیا کواری گلیں دے سونیا پرنی دے اندے کم نہ تو کو پتہ کانی وجہ اونچا روٹا وچ آیا ودے سونیا جگیا گلے میں تے بلے دے کے پوچھ دی رہی ہوں نکلو میں کہ بلے
जी हाँ, मैं के बंदा के जी आए नींगो रे जब बुढ़ा है तो पता का ना जो हर चाई खड़े अच्छा वाह ओ जान बे पासे पर नहीं ना सो हां कुआरी गुले दे बैठा को मिल जेनो तो नहीं खड़दा भाई बाल अस भाई आप संभाली खा बाल भाई अस आप संभाली खाने है हर गाल अस आप संभाली खाने है भाई मेरे शादी दे जिदे वंजन बाल जी जी ऑर्डर करन हो तोरा के जाम आ दे मैं के सारा जाम नहीं अस त मैं के ये थीने हमर थीने है मैं के अस त हमरा विच आया वजह मैं के छपे को कपड़े जावन आपरे कपड़े सीवन ली थन छपे को कपड़े जावन गया سوکی پتلی نہ موٹی آئی درمیانی آئی بگی بھوری زیادہ تیرے واسطے ہے چائے واسطے ہے اور میری دھی میری دھی کو دکھ لگ گیا کہ بلا کی تھی میری دھی کو ہونے لگا تے چائی گیا تے میں میں کہ بندہ تیرا جڑا جوان تر صحیح ہے میں کہ بوڈھا ہے جلا چھوکرا ادی جوان تو چنگا ہے ہن بچ بہو ہی وچارے دے مشوریاں چائے ودے اچا سوانے ہن ودا گلے دے اچا ودا پر نہیں دے بھائی حویلی والے دے پر نہیں دے بھائی اتنی پر نہیں دا اے تنا کیوں جو بھائی مایو کو ٹھگی کھڑی تے ہوے میں کٹا گیا لائک کرے تھوڑا بھی تھوڑا تے تھوڑا بھی راہ ودا تیا چا جو نہیں کو پیا تے کیا لے بھی جائی باندھ نہیں وے ساتھ ہے پر ابھی راہ نہیں ودا نسواری کپڑے پائی ودا سلوار تے چولا اچھا سر ذرا چتا لگدا سی اوکے کو دائی چا جی نہیں رو کو حیدر دزال چا جی نتھی گیا حیدر دزال ہاں ہاں نو کو لا گئی کپڑے جاون گئی ہم شبے درزی کولو اچھا واہ والو کو حال سنواوے پئی تیری ساس سارے ہاس روندی رہی دی دنوں تے سوئیں دی رہی چاچی اپنے سونے روندی رہی آ کہیں اڑدی پہنچ ونی دے گھر چ باہر ونی آ کینے لنگ گیو مے کیویں ودی تیرے چھورا کھڑے تھائی کے تیرے چھور کو پیار کی تن جا کے بیٹھی رہی ہاں اچھا بیا بیا کیا دی بھائی کیا گل اس کی تھی آ کے تو چرو ٹائم چ آیا ودی اچ کواری گلے نا ودی سونیا گلے نا ودی بھائی او سوانی بھائی اون کٹاڑی کھڑے تو ادی میں تو میں تیرے نال تے تو میرے نال تے میں تے کو پرنی تے تو میرے کو پرنی تے نہیں اس کے ہاں نہیں اس پر نہیں اس کے پورا ہوں سامان دے اس کے پورا ہے بھائی حویلی کے پتہ حویلی والے دے پتہ کی تھا میں تو سن دی اللہ دی قسم میں سن دی میرا میٹر چھاٹ تھی پتہ لگ گیا اے دا میں کو بخار چڑھے میں کہ میلی بھالا ماسی سینا ہے میں کو کوئی جے پھول گھنے میں پیوا کھمائیں دا نہ نہ چا میں کو چھوڑ پتہ تمہ تے کو اپ گھنے نہ چھوال میں کہ میں موت سے دے رکھ کے میں نے پیچھے ودیا تھا اگلا میں مطلب کھین نہ پھول کے پیسے نہ گال میں تو کھین نہ تو میں چھوڑ دے اچھا تے میں ہائے تو کیویں آ دے چھوڑ پر ہت وقت تے جان دل نہ ٹوٹن دے ہن تو تا اپیا گال ہی چڑ سینے میں کو پکڑی پھول تے کھین دی پھول تے کھین دی تیرے دا بودی لال مرے بدماش ول تو جرے فون نہ گھنے نہ تھیو ول تو میری ہی دے ہو میں ہاں میری عزت کو تے کو فون زیادہ پیارا ہے او میری ساتھ کو تکو فون زیادہ پیار نہ کرا بس نہ مار بکواس نہ مار میں ایک بات میں گال جلد سنا میں وینا میں پپ تے کلا بار اندر بندے بیٹھے تھے اچھا ہاں جو لکھ دے کر کے کرے نا کوئی نہ کوئی گھر لانگے او گیا وتے گھر میرے کول آئے پیسے ادھارے گن میں کہ میں پیسے دے سم کو سری دتی وا میں کہ کھلے کرا کے تے دے جاؤ دے میں گھر وے دا پیا کنا دیر کرا وال کوئی نہ او گال سنا جڑی گال حال سنا مول دینا یہ جڑے میں کتائے چلا وینے میں کو زہر لگ ورنہ کر بند کر بکواس نہ مائی مائی وہ نہ مائی کرنی چھوڑ بنا بند کر اچھا وا کا نہیں تھا کچھ کرنی بند کر چھوڑ بنا ہاں تیرے گال تھی تیرے گال تھی نہیں جڑے جی تیرے گال نہ تھی کہ تیرے ٹریڈ ٹرپ جی اے دے گال اینے مائی میری ہے مجبوری اگر فجر کو میں فجر کو میں کوشش راڈی کرے سا اے جانیا جی او کیا رائے ساس میں گال کیا جی او ڈھیر گال میں تے کوئی سے سچی روک تھی نہ پتہ چھوڑ آ ونی فون جاواں چلو ہن کے سویدا کے پروگرام لگ رہا لے مرے گا بدھی میں ڈنگر ہوئے کڑن تے میں کیا نہیں تے بدھے نہیں اچھا دسا نہ ہن جا سویدا کے پروگرام جلتی ارے ماں اون سنبھلی کھانی تیاری سیاری سنبھلی کھانی کپڑے سپڑے چا یا گھا پٹھا بنائی جوڑی کھانی ایک تے جڑی میری ماں ہے تے نانی او بالا کو بھی لہندی ہے او ویندی پئی فجر کو تے مساد تے گھر اوندا مساد ڈاڑا بیمار ہے او بھائی ہوں پاسے دے آیا پینی اچھا واہ او نہیں ہوں پاس آیا پین ماسی سینا دی انہاں کو فجر کو دے منیا دے ایتھی آویں اساں وال منگل پیا جلو گئی سوار پیا جلو میں کہ چلو مکن فون گلے نہیں اوندا نہ کار کے نہ وال دس جی میں وات چلو سوار اور منگل ٹھیک جی اور منگل ٹھیک نہیں ہاں منگل ٹھیک اے اے سارے وینیا پین اے بھائی نہ تمام امریا ویندا پے ماسی ویندی پئی سارے منگل ٹھیک ہے اچھا
बस ठीक है, मंगल प्रोग्राम ठीक है। अरे मंगल प्रोग्राम, अरे जी में जानी जी देखें जी जी दिखा दिखा हमारी के नंगर बकाड़ खती कर दिखा। अरे देखें अबे अल्लाह वास्ते तेरे तो नहीं वास्ता है खुदा दा जेरा पढ़ दे हुंदा वास्ता मेरे को मोबाइल गेने मेरे को असल में कुछ जान नहीं आ मेरे को बुखार छोड़ में मेरा हां छोड़ में दे आधे मैं मेंट मेंट से गाल कीती रखा मैं मौत दे फटे दे वेंदे कोई जिंदगी दा कोई पता काय नहीं ते मैं ने ना गाल कीती रखा खबर की हो जे मेरे को चीज पे लाई ते की दे मेरे को मोहब्बत छेड़े भाई हैं ऐ अल्लाह दी कसम मां से जिन को मैं गाली सुनवाए मैं कि मैं को आदाई जिना बहनिया को वेनी मान वान जिना को गोलियां खानी मन खा फलाना काम करें जे मन कर आदी हाय तू इन कहीं को ना छुड़े नहीं हमें कोई जिर तरह तेरे गाल करे तू आ कर नहीं गाल वो कियो रखी दी गाल थी पे सर एक दिन ना मालूम। अच्छा अच्छा और यार ए है अच्छा आया आया अच्छा सुन ना खड़े बंदा अच्छा हां और गाल ठीक है यार देखे अरे हेलो अल्लाह वास्ते तू मेरे को फोन घेन दे आंखें मत अच्छा यार अच्छा अच्छा यार अच्छा यार तू ठीक ना ही वालो हां ठीक है काम ठीक है देखे अरे मरे अरे मेरे को गुस्से जा गाली ना की जा मैं जान मैं तेरे पीछे कुर्बानियां कितनी लड़ी चमा मौत हां यार बादशाह देना ना गाल मत ये बात बस तू कितना तू है काम करे अच्छा देने गा मेरे सांस की याद पूरा करने को जोर को सुनावे सही जी तेरे साथ ना गाली मैं नहीं सुन रही तेजा मेरे को पता है तो तेजा आस पता ठीक आदि खड़ी आई खू ना आदि खड़ी ठीक आदि खड़ी आई क्या कह रही जेरा को जाके मैं तो थाई एडे तू मेरे हत्थे ना मैं बैठी बी ली आई तू मेरे हत्थे ना जेरा कोई तथी सी जम ओ जाने मैं खले एडे देख मैं ओ जाने खले बुझे खा बासा खराब की बाला घर परनी पर उचे उचे टप मरेंदे भाई बाल सारी चुलते बैठे थे उन काय नहीं मिले इनकी परवाह काय नहीं करें दे बाल सारे को खड़े एक पे चुअर ते चार चुअर इवें ते सारे को हिको जेन अस जेठ वनु बाल आदन धार वो अम्मा सारी किदे गए अस तेरे नाल अस हूं वेले बालन पीछे कुर्बानी लेने ना जरीदा नहीं करें ना भाई। अच्छा हां इतले साजा मजा हन चीजा हन हर चीजा अस एक दाना कशा दा नहीं चाहता अस सट खती हर शाय क्या जी खा के वेसे क्या जी कोनो कोनो उई नहीं आके जो वेस सटी खा के आदि को शतकाय नहीं बे घर च कोई शतन थी नहीं भाई बुढ़ा बंदा है कपड़े धोंदी किती किती कपड़े होने में धोंदी लेस्ट नहीं मरेंदा भाई अपनी परनी जे जिथा गुलेंदे गोले भाई उहा वे जेरी बाल आंदा भाई बारा चावे ए एन नहीं सोचेंदा भाई बाल रुल दे वदन भाई चलो मैं नान आज तमाय संभाली बैठी है मेरी जिंदगी का पता काय नहीं खबर किती दम हयाती देहन एन नहीं छुड़ेंदा भाई भाई की गाल की तो कोई ना भाई काय नहीं सकी थी मेरी गाल बार की की तो मरेंदा आज कुटे ना जे काना कुटे ना जे चाहिए मुझे हां को बता तेरे अम्मा मैं को पता है तेरे अम्मा ने ओ कूड़ मारी बेटी आई जना मैं तेरे को आप पता नहीं खड़े मरता ही खड़े मेरे को पता नहीं मैं को आपको तो पता है मेरे को खेला दिया मैं हाथ को चक बाबा नहीं आऊं उड़ाते जो मुंह जाता है तेरे शिवा को मैं प्यार करा बेटी जरा तेरा छोटा छोटा चोरी पीले कपड़े पहने फीके फीके आधी डाढ़े हसर करे ना है मेरी धीन वास्ते डाढ़ी प्यारी है भाई मेरी धीन बेफरमानी ना करें दिया मेरी धीन वाले ले ही करें ना है ते मेरी धी को दौरा थिया ते लैट्रीन जवान डट्ठी भाई भाई लग गया ते वो साजरी जितले ये मैं को आदे मुतला तेरी नसल में जो कोई आदा है मुतला तेरी नसल अच्छा मैं गिन याद आ तेल पे आकाश तो ये पक्का है कल नहीं बैठी रही चिरके आई है घर नौ कर तो चढ़े ने को बुखार तू कहते की ਕਿਤੇ ਕੋਲ ਪਹੁੰਚ ਜੇ ਸੀ ਸਾਰੇ ਸਾਰੇ ਚੱਲ ਮੈਂ ਨਹੀਂ ਗਿੰਦੀ ਹੁਣ ਮੈਂ ਆਖੀ ਹੁਣ ਵਾਲ ਤੇ ਕਹਿਣਾ ਅਕਸਾ ਠੀਕ ਹੈ ਹੁਣ ਜਰਾ ਕੋ ਜਾ ਖੜੇ ਵਾਲ ਕਹਿਣਾ ਅਕਸਾ ਮੈਂ ਆਪ ਤੇ ਘਿੰਨ ਕੇ ਲਿਖੇ ਸਾਂ ਹੱਤੇ ਦੀ ਸ਼ਹਿਰ ਮੇਰੇ ਨਾ ਅਰੇ ਰੇ ਜ਼ਿੰਦਗੀ ਅਰੇ ਗਾਲ ਸੁਣ ਚੱਟੇ ਚੰਡੇ ਚੱਟੇ ਬੰਦੇ ਚ ਆਪਣੇ ਆਪਣੇ ਰਿੱਗਾਂ ਨੇ
فون کریں یا مدی تے خدا نہ کرے کوئی نمبر میرے کو پہچان کراویں جا ہن میری عزت کو فون پیار نے خدا ہست سہی ہیں میں عزت والے پارو کہیں کو نہ گئی ہم اتنا میں ہوں تے کوئی یہ جو سب بولے ہاں گھن دینا کہ نہیں گھن دینا ہاں تمہیں کو نہ گھن میں پر اچھا میں نہیں گھن دی تار کرنٹ ارم کر کر مہربانی سے اے دے گال سن میں آندی پیا ٹھیک ہے اگر پائل ہو تو میں تان مرے دی پئی فجر دا فجر نو کیسے گاڑ بنا سو ایک گال گال ایک گال ہاں وال منگل ارے لے کے جانے لے کے ابھی میری طبیعت راڈی خراب ہے ہاں کوئی ہو جی ہوں تیکو چکر ہے سے میں گال کران جا جب میں کھیر دے کے آما اتلی میں کو ہوشاری تھی دی اتلی تھی دی جن دی حد آدھی اڑ دی پہنچ ونیا میں لمبی تھی ونیا ہاں چلا ہونا کیا کرا جا تو میرے کو پر رہے اندہار رہے دیکھتار کی جرے خواہ آگل تو کی رہے خواہ سچی گال ہے تاؤں تاڑی اڑے تھاؤں تا میری نینی پری آدھیاں ہول ہو با ہول ہا با نہ ہوندا تا ٹوری ونیا ہاں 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 مشہوری کی دی ہونی مشہوری جانے تو مایا جانا والے نینے او مایا جا تے کو گھنا میں دی گھن بنا کوئی نہیں گئے پر نے گل کی دے میں اپنے ہیلڈ فون تے اچھا میں بندہ کی ہے نہ دیو سن گئے پر مایا کیا کرایو چلا چلا ودا مایا تو بھولی تھئی بیٹھی ہے پتہ لگے تے تاں لے بیٹھی چکر آندے بیٹھے او تو ان ہیڈ ونے نظر دنیا دے اندر کھڑی جاندی سارا ہیڈ کر دیکھیں ہیلو ارے جے رل فون بند کرے سے بالکل اپنا فون بند کر ونی مت آیو نی چھوڑ مس کال مارے تے فون چیک کرے جا نمبر ٹھیک ہے بے منے ماں کو لان مت جلا فون کرے سے تے تیرے پیچھے چلے سان کے کرن نے فائن دیچنا کو نمبر ہے میرے تو ولتے کو روکے دام میری جو نا اچھا ہن میں کو بنانے والے بندے دیکھیں اے جانی میری نہیں اے جانی میری نہیں ہن بدی واسطے خدا دا میں تیرے پیچھے مر دی ایں مر دی جن ات مدر نا جو بھی نہ چاہتا میرا روح ایں خراب تھی اج منٹ نہ لاوے جلدی اچھا جانی اچھا یار نہیں تے کچھ نہ تے بہت راج کے پیار کرے ہاں راج کے پیار کرے ہاں یار نہیں ہاں شادی کرے شادی کرے ہاں تیری سلا رہا کرے ہاں کوئی کچھ بتا دے ٹھیک ہے کال میں یہ گالی سن کے میں اتلا غصہ چڑھے اتلا جے دی حد کان ہوے میری طبیعت اچھا کیا دی رشتے مل کرے نا اس کے کیا ولا ولا ہاں بری رشتے مل دن نہیں کرے نا بھائی جانا ہے چاہے ودے اگے اپنی مرضی نال کرے سان جتھا کرے سان جڑا شکار کھادا چاستا دا کھادا اچھا میرا شکار خراب ہے اے چار چاستا اے تروں دا کھادے نہیں تے بھی اندے بہوں کے دا جی دے تے بہوں نہ ہے کہ دیکھو ہاتھ مارے چنگی شاہی ہے ہاتھ مارے اچھا ایک تو پہلے بھاگ بیٹھ دی ہاں سی مرے میں کو اتلی میں دی ہونٹا بیاد خراب تھا ایک اتلی اکھیں دے من دیر نہ کرا ہون تو اکھیں ترکال دی جا رہی ہیں بھا پرس ہوا ہونا بھا ہونو منگل منگل ہاں والی میں گل ہاں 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 جیڑی گل ہکا داس کھڑا میں کو ہاں جی منگل سوار نہ منگا لینا چلو ٹھیک ہے اللہ حافظ ٹھیک ہے جی ہاں خوش تھی نا خوش تھی خوش تھی جی ہاں جی ہاں کار نہ کار چلو ٹھیک ہے جی ہاں جی ہاں ٹھیک